يتكاليفياو 9:30 كما يقولوا. 9 sûr و10 في الاخر barrage. انا قلت لك بلي ما نلعبوا بتسعة 9 joueurs نتكاليفياو، ماشي حاجة اللي يجي اي واحد يقول لنا بلي حاجة واعرة. لا لا لا، l'Algérie اللي qualifiée d'office المونديال. Pensons à la Coupe d'Afrique. La Coupe du monde انا ما يغني لي حتى واحد بلي صعيبه، ماشي صعيبه، نجوزو tranquillos. انا نهضروا على l'Algérie، قلت لا نروحوا منا ونبداو هذوك خسروا هذوك ربحوا، لا خليونا من هذه اللغة هذه. انا نهضر لك l'Algérie super d'office تجوز la Coupe du monde. نقول لك علاش. علاش؟ هادو اللي تهضر على les adversaires عندهم joueurs كيما محرز؟ Non. عندهمش، عندهم نهضروا général، عندهم des joueurs كيما هذا قويري، كيما عاود الناس، كيما عمورة راه في المستوى الاول، عمورة نجمو نتكلموا عليه. عندهم كيما مش عارف انا لم يلعبوا كاع ايت نوري، ايت نوري، عطال، عندهم بن سبعيني. Est-ce que عندهم هذوما؟ ما عندهمش هذوما خويا. عندك effectif، عندنا un effectif riche، سامح لي، c'est pour ça نقول لك يروحوا بالسيجار la Coupe du monde. السلام عليكم، ان شاء الله راكم بخير والله يحفظكم. كيما راكم شفتوا عنوان هاد la vidéo وكيما شفتوا الدخلة تاع الفيديو واش كان يقولنا عليلو مخترع كرة القدم، بسبعيني ورياض محرز وبلايلي والشايبي وايت نوري. نروحوا لكاس العالم، نروحوا لكاس العالم، ولا ما رحناش لكاس العالم الشعب لازم يهيج على بالماضي هدايا اللي خرجتو دوكا من الباب الضيق. كان ولا ما كاش عليلو؟ واليوم وليت تقولنا ما كان معليش، حنا jamais ما تاهلنا. بيتكوفيتش 2026 كاينه ولا ما كاش عليلو؟ اسمحوا لي راه يعيط لي، يعيط لي مراسل قناة الحس. السلام الحاس، واش راك؟ راني نسجل في الفيديو، الناس راهي تشوف فيا، تعيط لي في هذا ال moment. اخبار مؤكدة برعاية اظنه. واش كاين؟ قول لي هكذا. بنت واحد المحلل في سوناطراكا niveau terminale ما كاش منها، على بها ولا يشكر النادي العريق هاد العام، ماشي غير وحده، حتى لي حتى زوجة الصحفي اللي يخدم معاه دخلوها لسوناطراكا. با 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 مؤكدة هاد المعلومة. تما البارح اتصلت بيا وقلت لي على سيارة شيري ونفس الاشخاص هادوما. واش تعنيك 10 ملايين في الشهر؟ بصح واش راهو يدير هو في النادي العريق هدايا؟ يا خو ضد الفساد هاد السيد، لا راهم يمدوا له 10 ملايين، واش راهو يدير؟ ما يدير والو باش ما يعطاكيهمش. باب هكذا معليش oui محاربين الفساد بالفساد، يعطيك الصحة. معليش ونجوزوها هاد المكالمة. والحس يتواصل، والخروط تتألم. تهلا في روحك الحس، دوك نجوزوها في الفيديو ان شاء الله. تهلا، سلام. بابا 10 ملايين في الشهر، 10 ملايين في الشهر عليلو، لازم تتكلموا لنا عليها هذه في بالمكشوف، على هذا اللاعب الدولي السابق اللي راهو يدي من النادي العريق اللي تحبوا انت بزاف. شكون هذا اللاعب؟ شكون؟ ودخلوا له بنتو تخدم سوناطراك. عليلو لازم تكلمنا على في حصة بالمكشوف ولا 100% في تنفوت. لازم تتكلمنا على هذا الفساد اللي راهو صاري في الجزائر، ضد الفساد ولا لا؟ لا عليلو معليش دوكا ما نتاهلوش لكاس العالم، صح تكلمنا على هذه القضايا. اروح انا المعلق. واش المعلق؟ دوكا المشكل اللاعبين. انت تاني كنت تقول لنا التاهل كاس العالم سهل وفي المتناول. ما نهضرش انا الحس، ما تهضرش، خلي جمهور الحس يسمع واش كان يقول لنا معلق الكيمياء والفيزياء والنووي على التأهل كأس العالم. أسمع وتمتع. 2026 لا عندنا حظوظ كبيرة جدا. 2026 إذا ما تأهلناش لازم نوقفوا نلعبوا الكرة، يعني مع احترامي للمنتخبات اللي موجودة، ولكن إذا ما تأهلتش الجزائر ومصر وتونس والمغرب ونيجيريا والكاميرون وكوت ديفوار والسنغال ومالي، اعتقد هذه المنتخبات لازم، لانه الحظوظ هذه المرة مع 9+1 كبيرة جدا بالنسبة للمنتخب. نتكلم على الورق، يعني اذا لم نتاهل الى كاس العالم اعتقد يجب نتوقف على ممارسة كره القدم على الاقل مؤقتا. اذا لم نتاهل الى كاس العالم هذه في وقت بالماضي دير الضغط، كاع متفاهمين مع قنوات الكراج وكذا. قلت لك هو هذا هو اللي يعطي لهم ال signal والتوجه، يستناوه ينشر باش يبداو الحصة ديالهم. اذا ما تاهلناش نحبسوا الكره. واليوم واش راك تقول لنا المعلق؟ راني شفت. باللي عاود وليت للتهييج والترويج. اليوم يا سيدي اسمع وتمتع، واذا خسرناها مجددا فان هؤلاء واولئك لا يستحقون التاهل الى المونديال، وحتى ولو تاهلوا فلا يستحقون المشاركة في النهائيات، لان الجزائر تستحق الافضل والاجدر للدفاع عن الوانها. شكون هو الاجدر؟ ماشي وليدنا القائد، قائد المنتخب الفريق الوطني رياض محرز. الاجدر ماشي شيبي، الاجدر ماشي بالليلي. قلنا معلق كرة القدم، ها واش كنتو تقولوا سابقا، ما عندهاش بزاف. ودوكا الناس راهي فرحانة لأن الجزائر خسرت. لا لا، الناس مغبونه، وكانت تقول لكم يا ناس وليو لطريق، خليو المنتخب ديالنا راهو مليح. لا لا، قال لك تغيير جذري. اليوم عاود فكرت، راني نشرتها لكم في المنتدى نهار اللي خرج لنا زعيم قصر دالي ابراهيم وقال لك يا ودي اعاده بناء وتغيير جذري وراح نعاودوا نوليو للمكانه. تقول هذاك المنشور ولا التغريدة هذيك انت كتبتها له المعلق، كاينه ولا ما كاش؟ الشعب ماهيش فرحانة لانه الجزائر خسرت امام غينيا. الناس راهي الناس كاع راهي تقول، وشاهدناها في الملعب كيفاش اقصيتوا كفاءة كيما بالماضي، ها وجبتوا لنا نعاودوا الداره من داره وجديد. تفكرت هذاك المنشور قال لك رئيس الفيدرالية يدشن الحيط ولا الجدار اللي راح ندخلوا فيه، وكيما كان الحال. الناس كانت تقول لكم يا ناس ولوا الطريق، عشينا نسمعوا براهيمي dégage، براهيمي الاول اللي كان اللي افتتح الحملة ضد بالماضي بعد نكسه الكاميرون، كاع كنتوا خايفين تهضروا. مور مارس سييت انت حافظ دراجي تهضر وتقول لا لا المدرب هذا يا مع الاول قلت لنا قاسما هناك شكوك، ومن بعد قلبت الايه. خرج لك صحفي من فرنسا وقال لك راك تبع في اوامر واحد العصابة تاع كره القدم. عاود جبت روحك، استنيتو حتى الاكتوبر. خرج براهيمي اللي عمره ما دار لقاء منذ 3 سنوات في قطر، عمره ما دار لقاء مع قناة قطرية، وخرج subitement يقول لنا باللي ماشي قاسما اللي قصانا. ومن بعد رجع له محرز، رجع له سليماني. كيفاش هذا ماشي قاسما ليه؟ براهيمي اللي فتحتوا به الحملة الممنهجه لاسقاط بالماضي. واش صرا له براهيمي في نيلسون؟ هل مواقع التواصل الاجتماعي هما اللي حرضوا الشعب؟ حنا قلنا نقولوا برك في الدقيقة 7 رياض محرز الله اكبر. ما نساوش واش دار رياض محرز في الفريق الوطني. عشينا نسمعوا براهيمي dégage. الناس ماشي فرحت لي خسارة الفريق الوطني، الناس قالت لك دعوه المظلوم راهي تخرج. كيما رسموا له الباب الضيق وبعثوا له مرتزقة الى الكوت ديفوار ويقولوا بالماضي dégage ومحرز dégage ويسبوهم ودخلوا لهم l'hôtel. كيما اليوم العدالة الالهية قالت لك براهيمي dégage، وتزيدوا تجيو تقولوا لنا براهيمي اصيب وخلاص يروح لقطر. يا اخي راهو قائد الفريق، كنتوا نتوما تضربوا على براهيمي اللي كنتوا نتوما تعيطوا له ال rond-point. كيفاش قائد الفريق حتى ولو اصاب يروح لقطر؟ علاش ما يروحش مع الفريق الوطني الى اوغندا؟ يا اخي راهو هنا capitaine يشجع اولادنا يقول لهم راني هنا معاكم. لا لا، براهيمي تبليسه يروح يعاود يولي للسد القطري، ومع العلم انه البطولة ما كاش بطوله في قطر. كيفاش هذا يا ابراهيمي يروح؟ كيفاش هذايا خرجنا قلنا لكم كيفاش بن ناصر ما كاش في التشكيلة ضد غينيا، جيتوا قلتوا لنا خرجنا توفيق كوفيد قلنا باللي ضربوا في مارس. يا اخي في مارس قلتوا لنا باللي اصيب بن ناصر، ودوكا تفكرتوا باللي ضارب معاه في مارس. حتى ولو ضارب معاه، هل يا سيدي ضارب معاه وبن ناصر غير منضبط، كيفاش استدعيت بن ناصر؟ علاش استدعيته مالا؟ قلت لنا بالليل لم استدعيه لامور انضباطية. هاو بن ناصر مالا قال لك دوك بن ناصر ضارب انا، وانا نشك في هذه المعلومة قاوتي، لانه الناس خرجت تقول كيفاش بن ناصر ما لعبش هكذا. خرج لنا توفيق كوفيد، هناك خبر يقول انه بن ناصر، وحنا نعرفوا كاع وليدنا بن ناصر ما راهوش تاع هاد المشاكل. فهمونا هاد التناقضات، راكم بهدلين بينا. زدنا دخلنا في ظرف اسبوع البي بي سي تتكلم على فيدرالية العالمية، فيدراليات غير هاك. في ظرف اسبوع داروا لكم deux vidéos غير في التبهديل، واحدة على محرز والبارح زادوا لنا واحدة. وين راكم رايحين بدل؟ وين وين وين؟ ها لما يكون ال costume كبير عليك، لما خبزيست يحوس على المسؤولية، صحاب الكفاءة والمسؤولية، المسؤولية هي اللي تجي ليهم ماشي هما اللي يروحوا ليها. وكيفاش رحتوا ليها؟ بطريقة الخبث والالتواء. احرط صطاد كدا، ما راناش ملاح كدا. شكون اللي خرجوا فرحانين لما اقصيت الجزائر من كاس العالم قطر؟ طازج، كان les vidéos ديالك انت والفلاح الفاشل، خرجتوا درست الهبال تبان فرحانين بانه الجزائر خسرت. هادشي اللي راكم زعما تقولوه علينا اليوم حنا كنا نقولوه لكم، وحنا ما راناش في طريقكم، حنا مع الجزائر ومع الفريق الوطني، حنا مناصرين. الشيء الوحيد اللي قالوا صحيح في التغريدة ديالو، محبي وعاشقي المنتخب الوطني، ما راناش مع الاشخاص، والحمد لله الحمد لله كلشي باين. شكون اللي كان فرحان لما نهار اللي قالها بالماضي، قال كاين الناس راهي فرحانة من بين الصحفيين في الندوة الصحفية، درتوا عليه وكيفاه وهذا راهو يتهرب، مع انه قال لكم تحمل المسؤولية ديالك. او جا لكم دوكا زفيطوفيتش قال لك انا لعبت مليح، انا j'ai dominé غينيا. كيفاش dominيت غينيا سي محمد؟ عطاو لك la possession de balle كانت عندك، وعطاو لك الحس، عطاو لك الحس، ولا خطه ولا كتلة دفاعية ولا كل واحد وين يجري. وتجي تقولوا تحصلوها في ايت نوري. ايت نوري شوفوا شكون اللي كان يجينيه في المنصب ديالو على الجهة اليسرى باش ما يطلعش، داير عليهم جوزوا على ال rond-point باش تطلعوا، والكرات ديالو كاع بدون عنوان. هذا هو الخيارات ديالكم، هذه ماشي الخيارات تاعي ولا تاع قنوات الحس ولا واش نقول لكم خاوتي. والحس يتواصل. تهلاو في روحكم، تهلاو في والديكم وفي ولادكم، تهلاو في الجزائر، نجمه وهلال قلبنا كاع راهو معاكم. وانتم يا اصحاب الشيري و10 ملايين في الشهر ومنصب في سوناتراك، حنا نتهلاو فيكم. طبطبوا سوني j'aime خويا العزيز، الحسرة ولا. السلام عليكم. الحس.